جوانی لڑیے یا کائنا۔ ہائے، ہائے، ہائے۔ روم دا سفیر آہدے ݙساواں، اے جوان لڑیے یا کائنا؟ یزید چپ کر ڳئے، ہݨ کیا آکھاں؟ اوں آکھے، وے توں کیا ڄاݨدیں؟ آہدے، اللہ دی قسم ہے، میکوں پتہ ہے، ایندا چہرہ ݙسیندے، اگر اے لڑدا تاں 9 لکھ دا مجمع تھوڑا ہے، اے جوان زیادہ ہے۔ اللہ اکبر۔ توجہ۔ 9 لکھ دا مجمع گھٹ، اے جوان۔ ہائے ہائے۔ توں کیویں ڄاݨدیں، چہرہ ݙیکھ تے پیا آہدیں؟ او آہدے، میکوں پتہ ہے جے اے جوان لڑدا، توجہ کر، تقدیر خدا بدلہ ݙیندا، اے جئیں گفتار چ آون ہا، وے پھل نوری چمن رسالت دے، نہ تیغ دی دھار چ آون ہا۔ نالائق رذیل شکاریاں دی، شہباز نہ وار چ آون ہا۔ توجہ، عباس جے عامر جنگ لڑدا، نہ سر دربار چ آون ہا۔ نہ، نہ، روم دا سفیر آہدے ڄݨ دیر اے، اے ایویں سر سانگے تے نہ ٹنگیجے نا، اے پابند ہوسے، جوان لڑیا کائنی۔ ہاں، ہاں، ہک ڳالھ میں اپݨے روم وچ سݨی اے، اللہ ڄاݨے تہاݙی جنگ کݙاں شروع تھئی اے۔ میں ہک ڳالھ سݨی اے، روم اڄݨ ہم، ڄاݨے کیا سݨی؟ اوں آکھے جیڑھے شمر لعین زمین کربلا تے امام عالی مقام دا سر قلم کیتے، ایویں سر کوں چاتس، عباس دے سر دے نال ونڄ کھڑے، دھڑ انج ہا غازی عباس دا، سر انج ہا، ایویں طعنہ ݙے تے آہدے، عباس، تیݙے سردار دا سر قلم کیتی کھڑا ہے، تیݙی نگرانی کتھاں ہے، تیݙی پہرے داری کتھاں ہے؟ جیڑھے اوں طعنہ مارے، میݙے پیر دا سر ایویں کمبے، ہکل مار تے فرمائے نے، نہ شمر توں میݙے نیڑے آ، اوئے پیا آہدے شرف شناس تیکوں، میݙیاں سئیݨیں آوسن مقتل وچ، نہیں پردے دا احساس تیکوں۔ نگران ہاں عامر سیدیں دا، نہ آوݨ ٻہسے راس تیکوں۔ توجہ، ہݨ حکم ݙیوے سردار جیکر، سمجھا گھنسے عباس تیکوں۔ اللہ اکبر۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ حکم ݙیوے سردار جیکر، سمجھا گھنسے عباس تیکوں۔ قبلہ قاری شاہ صاحب، جملہ پیا پڑھداں، قیامت تک نہ بھلسی۔ ہاں، میݙی سئیݨ جیڑھی بازار چ روانی تھئی ہے، ہݨ ویر دا سر سامݨے، غازی عباس دا سر سامݨے، علی اکبر دا سر سامݨے، قاسم دا سر سامݨے۔ میݙی سئیݨ ایویں قدم چیندی ہئی، اپݨے نانے دا دین بچیندی ہئی۔ جیڑھے بازار دے ادھ اچ ڳئی ہے، عرش ول منہ کر تے آہدی ہے، مالکا، اڄݨ وی راضی ہئیں یا کائنا؟ کوئی ڳالھ نہیں میݙی شان و شوکت دی، کوئی ڳالھ نہیں میݙی عزت دی۔ میں چاہندی ہاں ہک ہک قدم چیندی ونڄاں، تیݙے رسول دا دین بچدا ونڄے۔ میݙی سئیݨ جیڑھی بازار کوں کراس کر تے دربار یزید تے ڳئی ہے نا، پہلا پہلا سوال یزید کیتے، ملکہ جنت، میں سݨیم مدینے کنوں کربلا، کربلا کنوں شام، جیویں آہدی تیݙا ویر حسین منیندا ہے، لیکن میں نہیں ڄاݨدا۔ میݙی دربار دے وچ 9 لکھ دا مجمع ہے، ساری میݙی پارٹی کھڑی ہے۔ اٹھ توں لہے، زمین تے ٻہے۔ کیا کرݨے؟ فرمائے، زمین تے ٻہہ تے اپݨے ویر کوں سݙ، تیݙا ویر سانگے دے اتے سوار اے، جیڑھے ویر کوں سݙیسیں، میݙیاں اکھیں ݙیکھ گھنن جو تیݙا ویر تیݙی من تے تیں کنے ٹر تے آ ڳئے۔ دھڑ کائنی، کلا تیݙا ویر اے، او وی سر لوہے دی نوک تے ٹنگیا ہویا اے۔ میں تہاݙیاں قیداں تروڑ ݙیساں۔ میݙی سئیݨ فرمائے، اوئے ظالما، اساں تیݙے قیدی نہیں، اساں خدا دی تقدیر دے قیدی ہیں۔ اونویں میں تیݙی ڳالھ منیندی۔ ایں نہ آکھ جو سید زادی منیا نہ ہا۔ میݙی سئیݨ اٹھ توں لتھی اے، زمین تے ٻہہ ڳئی اے، اپݨے بھرا نال الائس۔ ویروݨا، مدینے کنوں ٹرے سے، عزت نال گھن آئیں۔ کربلا کنوں ٹرے سے، 34 بازاراں کراس کیتے میں، جیویں منویندی آئیاں منیندا آئیں۔ ہݨ 9 لکھ دا مجمع ݙیکھݨ والا اے، ہݨ بھیݨ دی عزت تے لڄ رکھیں۔ میݙے پیر حسین فرمائے، میݙی بھیݨ گھبرا نہ۔ ولا تقولوا لمن یقتل، جیڑھے شہید ہوندن مردے کائنی، زندہ ہوندن۔ بے شک، بے شک۔ میں اڄ وی زندہ تے کل وی زندہ۔ میں ݙیکھ وعدہ پیا پلینداں، آہدی کیا ہئیں؟ میݙی سئیݨ ہتھ جوڑن، ویروݨا، میں سݙیندی آں، اوسیں یا کائنا؟ میݙی سئیݨ میں جھولی وچھائی اے، اللہ دے قرآن دی تلاوت شروع کیتی اے۔ ہݨ میݙو ݙیکھ، دل تے ہتھ رکھ۔ میݙی سئیݨ سݙے، میݙا پیر کیویں آئے؟ امتحان جݙاں رب گھندا ہے، ہر قسم دا سئیں امتحان آندے، و کݙی کھیر پیندے وی گھن گھندے، کݙی کُس تے پتر جوان آندے۔ کربل توں عامر شام توݨی، ݙکھلیندا سید شان آندے۔ توجہ۔